اس بم پتا سو کہ ڈیر کا سان تھا سے ناس اس کا کہ پہاڑ منس کے زدا تھی نہ آواز اور تا سو کہ بغوس اس بل موبائل نہ او با سے پتہ بدل تو لے گی چا با بن کریو س کا سان وا پکے موبائل نہیں بن کرے خیال ہی نہیں موبائل تھا ما تا عمر ہے اے موبائل والا تا تا وے ما تا چی موبائل را وڑے دے او تا ودرے دی اللہ تا او تا موبائل تانا آزاد پاتے دے آزاد دی پریخے دے تا کور نا پرانا و تو کی تا سر دا احساس نو دا اللہ کور ترانا نا و تو کی تا سر دا احساس نو بے پروا جمعات ترانا نا و تی پا دے پویم نئے دا سوچ دیم نشتا چیزا دا جمعی منستر آلم ز پینز وقتا منستر آلم ز دا اللہ کور تر آلم او کنا چرتا پتی اوجرے لر آلم موبائل دیا قسی دا قسی پریخے دے دا تا کی احساس نشتا نو اس بیا پا موبائل کی تا سرود لگا ولے دے سرود نو خلق مانزتا ولار دی او ستا پا موبائل باندے رنگ را گئے سرود پہ باندے شروع شو اے موبائل والا اے چزانتا بزرگ وے او زانتا دیر وے سڑے وے او زانتا دیر زیادو خیار وے اے موبائل والا تالا چی رنگ را گئے او تام واورے دو او دے نور و مقتدیان واورے دو نو دا خدے بدبختا اللہ دے ہدایت نصیب کا ستاخ پل حضور او ستاخ پلا رجوع دا خو عرص دا اللہ نواوڑے دل ستاخ پلا توجہ دا اللہ نواوڑے دا نو چے سونا مختدیان دی اغی دارین واوڑے دا نو دا اغی توجہ دیم دا اللہ نواوڑا او ما تاو گورے دادا کودرو دا مولی سے خبری دی دادا سوال خبری دی من سوال نکو چاہتا گوری یادو لرائی سوال نشتا چی او سارے الحمدللہ عالم یا با دا سوال خبری نکی ما تاو گورے تا خپل توجم دا اللہ نوارا ولا او دا دی خلق توجودم دا اللہ نوارا ولا دا یادو لرا دے موبائل پا ذریعہ بدا سکار در لخدے او گوری چی دا دور مرد پارا بدا باو برباد شی دا سکار بدر لہو قتلی شی زکا چی تا خپل توجون وارا ولا دا خدے نخد نور خلق دیم وارا ولا دا سکار کا اتبابا شی جمعات تا جرادی نو بار تا تا لکلی دی چی موبائل بند کا دلتے در لکلی دی چی موبائل بند کا پا گاڑی آلی در لراشی چی موبائل بند کا تا پا کمو کندو باندے سری بتا سچل شوے دے یادو لر اخپلا توجو مانزکی دو حضور در ساتیو حضور سر منز کا وگنی خدای نا قبلی توجو سر منز کا وے مسلمانانو گنی خدای نا قبلی یادو لر تفسیر قرطبی تفسیر قرطبی لکلی دی وی یوسف علیہ السلام دخپل پلار نسلویخ کال جدا شو یوسف علیہ السلام دخپل پلار نسلویخ کال جدا شویو نو دا یعقوب علیہ السلام دا دخپل پلار اور پسی دستر گو نظر لارو پستر گوڑن شو کم سڑے تھی پا دنیا کے ہوئی چینا یعقوب علیہ السلام پا دنیا کے ندے انشوے ندے سوچا کافر دے تازو پا دے خبر اپوئے گے دا سڑے کافر دے ولی دے پا قرآن باندے عمل لگے دے تو قرآن یو خبر حکمی ونمانو اللہ تعالیٰ فرمائی وَبْيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ اللہ فرمائے دے یعقوب علیہ الصلوۃ والسلام مبارک پے یوسف علیہ السلام پسے دڑیر غم نہ داستر کے مبارک سپنی شوی وے یا مسلمانا نظر چ لگی دا پتور باندے لگی دا پسپن باندے نہ لگی دا پسپن نہ لگی او دے غم نہ ڈکو نو تفسیر قرطبی لکھی دی تفسیر قرطبی
ویو شپا یعقوب علیہ السلام دا اللہ تعالیٰ پیغمبر ما تو گورے خبر یاد کئی خا علم دیر گران کار دے احسان کار نہ دے گورے یو داوے کول ندی پکار ما تو گورے امام بخاری دا حدیث مبارک راوڑے دے سنگ حدیث مبارک راوڑے دے یوسف علیہ السلام متعلق دا تو قرطبی خبر او یاد لگے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی الکریم مبن الکریم مبن الکریم مبن الکریم مبن الکریم یوسف علیہ السلام بن یعقوب بن اسحاق بن ابراہیم علیہ السلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی دا ٹول علماء پدے باندھے اتفاق دے دا ٹول چھ پٹول پیغمبرانو کے شجرے نسب پٹول پیغمبرانو کے دلوے نسب مالک چکم دے دا یوسف علیہ السلام دے زکا چھ دے ام پیغمبر دے دد پلار یعقوب علیہ السلام پیغمبر دے دد نکا اسحاق علیہ السلام پیغمبر دے او دد ور نکا ابراہیم علیہ السلام پیغمبر دے تاب پیغمبران کی ددا سے نصب والا شجر نصب بلی کا کرے نو رسول اللہ مبارک صلی اللہ علیہ وسلم پخبل صفت کئی اے مسلمانان اگر یوسف علیہ السلام یعقوب علیہ السلام دشپی تحجد کئی تحجد اللہ والار دے یوسف علیہ السلام ورکوٹے دے دے مخیل دا سے پروت دے نو یوسف علیہ السلام پدے خوب کی دا سے او خریدو چھ او خریدو یوسف علیہ السلام نو یعقوب علیہ السلام مرتدہ استر گدا سے واڑا ولی یعقوب علیہ السلام مرتدہ استر گدا سے واڑا ولی نو بیا و خرید نو بیا ور تستر گی واڑا ولی نو چ پدریم زانو خرید نو بیا ور تستر گی ور واڑا ولی نو اللہ سوئی تفسیر قرطبی لکلی دی ہاں اللہ فرمائے فرشتو تا چ زما دے پخبل ذات باندے قسمی چھ زما یودا سے برگو برگو زیدہ پیغمبر دا یودا سے ویشان مالک پیغمبر چھ آغا ما دا والار دے او زمانہ بغیر توجہ غیر اللہ توالا والا زمان اخبل حضور دا قلب بدل کاؤ بچی تے والاو نزب پدی بچی پسید دا داستر گڑن دے کمان پدی بچی پسی با دد داستر کی زڑن دے کر تفسیر قرطبی وګوره مضبوط تفسیر دے احکام القرآن نو مسلمانانو دا احساس چا کشتا منظر چرالی نو دا پدی جماعت چرال نوزی نو بس ددغ زینہ دانے تو کا کہ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیخ پد مخ کے کڑلا اللہم افتح لی ابواب رحمتی کا دیوئے اللہم افتح لی ابواب رحمتی کا صحیح ہے او چیوزی اللہم انی اسألک من فضلک نو چرانا نواتی بس دا دعا دیوے لکوشا چھے زو سکور کے نیما زو اجرہ کے نیما زو دکان کے نیما زو پڑھی کے نیما دا دا غیبت زے وسن دے دا مخلوق دا توجہ زے ندے دا مخلوق سرا دا مالا یعنی خبر او دا گپو زے وسن دے دلتا اس دا خالق سرا معاملہ شروع کی گی نو موبائل دے بند کر دا دینا پس بے بند ہوئی کنے بے بند ہوئی ستا سکوا قدا کوسم نے بند ہوئی دت تک منگ سر پدی سب کی ولا یقین بخدا کا داس تیز ریکارڈ پہ باندھ رہے
نو زه هم سو یم تاسو ته یو سن لوبي جرمانه کې دی زه تاسو سړی ته بپو یا سو غو خای تب کله په دین باندې پويږي خدای نه وای نه دی چې مون په جرمانه خدای نه دی ویری